ڈسکہ ءَ جائیداد تنازعہ ءِ سرا براس اتک، مبینہ تیرگواری ءَ چہ چاچی بیران بوتا۔ پولیس ءِ ردا بیران بیوکیں زالبول عوامی روڈ حمید کالونی ءِ جہمنند نصیر بٹ ءِ لوگی بوتگ۔ سٹی پولیس ءَ لاش پوسٹ مارٹم ءِ واستہ سول ہسپتال ءَ سر کتگ۔ کے پی کے حکومت درقانونی کانکنی ءِ ہلاپ مزنیں گام چست کتگ۔ ضلع کرک ءَ چہ شش روچانی واستہ تیوگیں کانکنی ءَ بندش جتگ۔ محکمہ داخلہ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا بند تیوگیں ضلع ءَ سور ءِ شوہاز ءُ کشگ ءِ ہوار ہمک وڑیں درقانونی کانکنی ءِ سرا دفعہ 144 نافذ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا اے گام عوام ءِ جان ءُ مال ءِ تحفظ، ماحولیاتی نظام ءِ گہتری، امن ءُ امان ءِ جاور حال برقرار ایر کنگ ءِ واستہ زیرگ بیتگ۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ لوٹ کتگ درستیں مسلم ممالک اسرائیل ءَ چہ سیادی ہلاس بکناں ءُ فلسطینی ریاست ءَ تسلیم بکناں۔ لیاقت بلوچ ءَ وتی بیان ءَ گوشتگ، برطانیہ، کینیڈا ءُ آسٹریلیا ءَ فلسطین ءِ تسلیم کنگ ءِ فیصلہ تاریخ سازی۔ لیاقت بلوچ ءَ اے ہم گوشتگ، پنجاب حکومت بلدیاتی نظام محکم، بلا تاخیر انتخابات بکنائینی۔ اسرائیل ءِ نیمگ ءَ چہ جنگ بندی معاہدہ ءِ ہلاپ ورزی کنان ءَ جنوبی لبنان ءِ سرا ڈرون ارش کنگ بوتگ، ارش ءَ سئے چک ءَ ہوار پنچ مردم بیران۔ لبنانی وزارت جان سلامتی ءِ ردا اے ویل ءَ چہ دو مردم ٹپی ہم بیتگ۔ اسرائیلی فوج ءَ دعوی کتگ، کاروائی حزب اللہ ءِ یک باسک ءِ سرا کنگ بوتگ، تاہم ایشی ءَ چہ شہری بیران ہم بوتگ۔ اسرائیل ءَ تسلیم کتگ، شہری جانی تاوان بوتگ، ویل ءِ پٹ ءُ پول برجاہ انت۔ لیویز حکام ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ، ضلع ڈیرہ بگٹی ءِ تحصیل سوئی ءَ کم از کم نو مردم آوار جنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا سلاہ بندیں مردمانی یک گروپ ءَ تحصیل سوئی ءِ دمگ گوٹان ءَ مردم یرغمال جوڑ کتگ۔ حکام ءِ ردا اغوا بیوکیں مردم بگٹی قبیلہ ہجوانی شاخ ءَ چہ سیادی داراں۔ اغوا ءِ اے ویل ءَ چہ دمگ ءَ ترس ءُ بیم شنگ بیتگ۔ بلوچستان ءِ اینٹی نارکوٹکس فورس ءُ دمگی ادارہاں پوست ءِ کاشت ءُ منشیات ءِ اڈہ ءِ ہلاسی ءِ واستہ مزنیں مہم بندات کتگ۔ اے مہم فیلڈ مارشل سید عاصم منیر ءُ حکومت بلوچستان ءِ کڈنی ءِ تہا بندات کنگ بیتگ۔ اے مہم ءِ مول ءُ مراد بلوچستان منشیات ءَ چہ پاک کنگ ءُ ناسور ءِ مستقل وڑا ہلاسی ءِ منشیات ءِ پیداوار ءُ ترسیل ءِ ہوار نیٹ ورک ءِ ہلاپ ہم کاروائی کنگ بیتگ۔ جیکب آباد تھانہ صدر نزیک بھٹائی ٹاؤن مبینہ پولیس مقابلہ یک ملزمے ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ دزگیری ملزم پجار اللہ ڈنو انڑ ءِ نام ءَ چہ بوتگ۔ آئی قبضہ ءَ چہ سلاہ ہم برآمد کنگ بوتگ۔ مقابلہ ءِ نیام ءَ سئے ملزمان تچگ ءَ سوبمند بوتگ ءُ آہانی شوہاز برجاہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، زراعت، I T, معدنیات، ٹورازم ءُ قابل تجدید توانائی ہاسیں پڑاں۔ ایشانی تہا درملک ءَ چہ سرمایہ کاری اتکگ۔ لندن ءَ چہ زوم ءِ سرا مزن وزیر ءِ چیردستی ءَ پاکستان سرمایہ کاری حجم، اقتصادی ءُ تجارتی چست ءُ ایر گیش کنگ ءِ واستہ اعلی سطح ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ چہ گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، درستیں ہاسیں پڑاں سرمایہ کاری ءِ بازیں موہ موجود انت۔ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ، اقتدار ءِ کرسی ءِ سرا نندگ ءَ چہ مردم سرپد مہ بیت کہ آ عقل کلے۔ بنجاہی حکومت انچیں فیصلہ بہ کن، ایشی ءَ چہ مہلوک ءِ جاورحال گہتر بہ باں۔ کراچی ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، ما بنجاہ ءَ چہ اتحاد نہ بلکہ جمہوریت ءِ واستہ اوشتاتگ ایں۔ پنجاب دریائے آپ ءِ بہاؤ نارمل ایں، سیلاب ءَ چہ اثرمندیں دمگاں ہم آپ ءِ سطح بتدریج یکشلا کمی بوگ ءَ، بحالی ءِ واستہ گامگیج کنگ بوگ ءَ۔ گنڈا سنگھ ءِ دمگ ءِ سرا آپ ءِ بہاؤ 95,000 کیوسک ایں، سلیمانکی ءِ دمگ ءَ آپ ءِ بہاؤ 81,000 کیوسک ایں۔ بلوچستان ءِ ضلع چمن ءَ باب دوستی جاہ ٹیکسی اسٹینڈ ءَ بیوکیں تراک ءِ شواہد جم کنگ ءِ عمل سرجم بوتگ۔ ایشی ءَ پد باب دوستی ءِ سرا آمد ءُ رفت بحال۔ پولیس ءِ ردا ناقابل پجار لاش ءِ شناخت محمد عارف ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ اسٹینڈ ءِ سرا مزدوری ءَ بوتگ۔ سی ٹی ڈی ءِ ابتدائی رپورٹ ءِ ردا تراک ءَ 5 کلو ءَ چہ گیش تراکناکیں مواد، 20 کلو ءَ چہ گیش بال بیرنگ کارمرز بوتگ۔ گورنمنٹ گرلز ہائی سیکنڈری اسکول ناصر آباد ءَ سائنسی ماڈل نمائشی مراگش برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ اسکول ءِ پرنسپل ءُ ٹیچر ءَ جتائیں ماڈل تیار کتگ۔ اے درگت ءَ موسمیاتی بدلی، زالبولانی وانگ ءُ زانگ ءُ اے دگہ موہانی دیما آرگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف مروچی ءَ چہ 26 ستمبر داں اقوام متحدہ ءِ جنرل اسمبلی دیوان ءَ ساڑی بیت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا مزن وزیر شہباز شریف اعلی سطح ءِ مراگش ءُ ہاسیں دیوان ءَ ساڑی بیت۔ مزن وزیر شہباز شریف اسلامی ملکانی راہشون ءِ ہمراہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوں گند ءُ نند ہم کنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال جوائنٹ کوآرڈینیشن کمیٹی ءِ چاردہمی دیوان ءَ شرکت ءِ واستہ چین ءَ سر بوتگ۔ دیوان 26 ستمبر بیجنگ ءَ بیت۔ روانگی موہ ءَ احسن اقبال ءَ گوشتگ، چین ہمک گرانیں وہد ءَ پاکستان ءِ ہم کوپگ انت۔ آئی ءَ گوشتگ کہ سی پیک فیز 2 ءِ مستقبل ءِ لائحہ عمل عملی شکل دیگ بیت۔ دریائے سندھ ءَ کوٹری بیرا ءِ سرا آپ ءِ آمد گیش بوتگ۔ دریائے درمیانہ درجہ ہار ءِ فلڈ فورکاسٹنگ ڈویژن لاہور ءِ ردا گڈو سکر بیراج ءَ آپ ءِ بہاؤ ءَ کمی رد برجاہ ایں۔ گڈو بیرا ءِ سرا آپ ءِ بہاؤ 268,000، سکر ءَ 310,000 کیوسک ریکارڈ بوتگ۔ کراچی جتائیں دمگاں محکمہ موسمیات ءِ ردا آیوکیں کمیں روچ ءَ داں ہور شنزگ ءِ گمان ایں۔ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 33 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ دومی نیمگا ملک ءِ بازیں دمگاں مروچی موسم گرم ءُ ہشک بیت۔